بہت بہت شکریہ نزاکت بھائی، بابا ٹیرو جی، آپ لوگوں کا بہت بہت شکریہ کہ آپ اس وقت تک ہمارا ساتھ نبھا رہے ہیں۔ ایک دفعہ پھر چھوٹی سی بریک کے بعد ہم حاضرین اور ناظرین ایک دفعہ پھر آپ کے ساتھ محفل کا آغاز کرتے ہیں۔ محفل کا آغاز کرنے سے پہلے ایک دفعہ پھر آپ کو بتاتا چلوں کہ یہ جو محفل سجا رکھی ہے، رنگ پوٹھوہار اپنا رنگ، آواز ریڈیو 107.4 ایف ایم پر دور دراز سے آئے ہوئے ہمارے جتنے مہمان ہیں، ہم ان کا شکریہ ادا کرنا چاہتے ہیں کہ وہ اتنی دور سے ہمارے پاس تشریف لائے، اپنا قیمتی وقت ہمارے ساتھ صرف کر رہے ہیں۔ ویسے تو اس ملک میں میرے خیال میں سب سے مشکل کام ہی یہی ہے کہ کسی کے لیے وقت نکالنا۔ تو آپ لوگوں کا بہت بہت شکریہ، اور ساتھ ساتھ میں ہم اپنے سننے والوں کا بھی شکریہ ادا کرنا چاہتے ہیں کہ اس وقت تک وہ اس محفل کا مزہ لے رہے ہیں۔ شکریہ ادا کرنا چاہوں گا ہمارے سپانسر عابد بھائی، جنہوں نے کھانے کا بندوبست کیا۔ اب میں دعوت دینا چاہوں گا ہمارے مہمان، جو آج اس محفل کی شان، مہمان خصوصی بھی تھے، چوہدری اطلس صاحب بمبری سے تشریف لائے ہوئے ہیں۔ اب ان سے درخواست کرتا ہوں کہ وہ سٹیج پر تشریف لائیں اور اپنی آواز کا جادو جگائیں۔ ساتھ نبھائیں گے چوہدری قمر صاحب۔ دونوں بھائی بہت بڑا نام آج ہائی وکم میں اس پلیٹ فارم پر، آواز ریڈیو 107.4 ایف ایم پر اپنی آواز کا جادو جگا رہے ہیں، اور امید کرتے ہیں کہ آپ کو یہ سیشن جو ابھی شروع ہونے والا ہے، یہ بھی بہت پسند آئے گا۔ ساتھ ساتھ میں شکریہ ادا کرنا چاہتا ہوں ہمارے سازینوں کا کہ ان کے بغیر کوئی محفل تھوڑی ادھوری ادھوری لگتی ہے۔ جتنے مہمان دور دراز سے آئے ہیں، ان کا بھی شکریہ۔ ہمارے آواز ریڈیو کے پریزنٹر جتنے بھی یہاں موجود ہیں، ان کا بھی شکریہ ادا کرنا چاہتا ہوں۔ کیمرہ مین ہمارے واحد بھائی، آپ کا بھی شکریہ۔ اب میں زیادہ وقت نہیں لوں گا۔ میں اب درخواست کرتا ہوں شعر خوانوں سے کہ وہ ذرا اپنے آواز کا جادو جگائیں۔ بہت بہت شکریہ۔ میری طرف سے السلام علیکم، اللہ حافظ۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایک دفعہ سارے کلمہ نبی نے یاد کرنے۔ بسم اللہ۔ اس تو بعد عرض ہے، چوہدری احسان شبیر، چوہدری قمر صاحب، انہاں بڑے بھراواں بڑی اچھی محفل پہ سنانے سے، حقیقت گل ہے، اج بڑا لطف آئی رہیا سی کہ سننے نا بھی ایک اپنا، کہ آخنے مستی ہونی، او چاشنی ہونی۔ لیکن چوہدری دوست ماڑا بڑا پیار آلا، ڈاڈھ زور بھی ماڑے نال بہت کرنا رہنا تے ماڑا بھی دل ہے جناب۔ سچی گل ہے، یار یارا جتھے بغیر رہنا نہیں رونا۔ تے الحمدللہ بڑی مہربانی تساں ساریاں نی، کافی ٹائم تساں سارے برداشت کرنے ہو۔ جیڑے ماڑے پرا دور نزدیک تو یا جیڑے بھی سامعین بیٹھے ہو، تساں سارے کی ویلکم آخنا، السلام دعا آخنا۔ تے کوئی کمی بیشی رہی گئی تے محسوس نہ کرے، پوری کوشش کرتا جے ساڑے کول ٹائم ہے، تساں کی محسوس کرا۔ جی، جی۔ ایک شعر، آغاز محفل وچ تہاڈے پیش ہے۔ اس تو بعد بارگاہ رسالت وچ گل‌ہائے عقیدت و محبت پیش کرساں۔ پھر جس پاسے دو چار شعر ذہن وچ آئے، متفرق جے تہاڈے نال کرساں۔ جی مرشد، پھر عرض ہے، حاجی علی سوز مارو مخلص سرکار۔ اے بسم اللہ پڑھ کراں آغاز محفل۔ ہائے اکھوں تقدیراں نی ڈور سائیاں۔ اے ہو جائے کرم دی نظر اے رسول صدقے۔ ہائے چاہیدا کچھ نہیں اے مینوں ہور سائیاں۔ ہائے کھڑیا بھائی ایمان وچ زور سائیاں۔ اے سوز سدا نہیں موسم بہار رہنا۔ ہائے رہسن پھل نہ پھلاں دے بھار سائیاں۔ لو سرکار، ادھا پونا گھنٹہ کوشش کرساں۔ ستار کافی بلند بھی گئی اٹھی چوہدری نے آخنے پر۔ کوشش کرساں دو چار شعر پیش کریے۔ جس طرح چوہدری صاحب شعر پیش کیتا، بڑا ہی پیارا شعر آئے۔ اسے ضمن وچ، اسے گلے کی اگے دو دو چار چار شعر پڑھساں۔ آنا ہوئے، تاراں کھچو اے وجود ساز دیاں۔ تاراں کھچو اے وجود ساز دیاں۔ نغمے سوز اے فراق دے چھیڑدا چل۔ اے دودھ صدق نوں عشق دی جاگ لا کے، ہائے وچوں دوئی دی جاؤ ہن کھیڈدا چل۔ جلاوطناں نے، نال نفس دے ویر اوئے سہیڑدا چل۔ اے دل دے چمن سردار بہار آسی۔ اے کھوہاں نیناں دا بیلیاں گیڑدا چل۔ کرم اس رب کریم دا اے۔ کرم اس رب کریم دا اے۔ قابل ایسو حیثیت ذات تیری۔ اے صدقہ نبی اوئے کریم اس فن اندر۔ اے تھوڑی بہت بن گئی اے ذات تیری۔ اے عقل شکل تے علم دا پاس میرے۔ ہائے شکر اے قدر کر گئی مخلوقات میری۔ اے بندہ عاجز تے فخر دی گل کیڑی۔ اے مٹی دی شے توقعات میری۔ جیڑا اے غوطہ زن یو بحر عمیق اندر، غوطہ زن یو بحر عمیق اندر، سینہ صدف نو ہر دم پھرولدا جا۔ اے چھلاں لے کے قلزم بحر دیاں، اے گرا گرا گرداب دی کھولدا جا۔ سکندری دے، سیسے گاڑ کے سدے سکندری دے، پھر یاجوج ماجوج نوں پچھنا اے۔ اے اج توں داخل قلندر کر نکلا جانا۔ اے پھر بھی اپنے خروج نوں پچھنا اے۔ اک شعر حمد وچ آئی گیا، اس تو بعد ہے بارگاہ رسالت۔ تو شعر عرض ہے۔ اڑے اوئے، دفتر عمل دیاں تختیاں تے، دفتر عمل دیاں تختیاں تے، بے شک عیب دی چھکی ہوئی لیک میری۔ تے تاں وی بے پرواہ ذات رب دی۔ اے دکھاں درداں وچ ہے اے شریک میری۔ اے کردا نگہبانی آپے کرن والا۔ ہائے شاہ رکھ ہو کے رکھی میری۔ اے اندر قدر میری پچھو مالکاں دی۔ اے اندر قدر میری پچھو مالکاں دی۔ اے اور جنت وچ لگے او نیک میری۔ کہڑا ہے؟ ہویا اولاد، ہویا اک ککھوں اولاد۔ ہویا اولاد، ہویا اک ککھوں اولاد۔ کدی 12 سے ساری لولا کتے۔ اے سوکھا سوکھا مقام جو چھوڑ آیا ہے۔ اے اوکھے اوکھا ہن جاسے افلاک اتے۔ لو بیٹا، دراصل سٹارٹنگ میں تو یہ بہ گیا سا کہ آواز اس ساتھ دینا اس لے، اس لیے گڑبڑ کرنا تھوڑی جی۔ چلو، یہ تمہیں شروع کرنا ہونا، سارے ہیں بتایا۔ ہاں جی، محراب خاور صاحب نا شعر آ۔ سرکار فرمانے، آڑا ہوئے، نافرمانی جو کیتی آ وچ جنت، نافرمانی جو کیتی آ وچ جنت، کیڑے فخر اتے کیڑی تاک اتے۔ اے رلسیں دوواں جہاناں وچ آپ اوئے خاور۔ آ جیڑی بیتی آ خاک، آ خاک اتے۔ چند ایک گل ہے عقیدت و محبت، بارگاہ رسالت، صلوا علیہ وآلہ وسلم۔ حضرت پیر ناصر حسین ناصر چشتی سرکار نے ایک نعت نا مصرع ہے۔ غور کرسو، سرکار لکھیا کہ اک نام بچاتا ہے مجھے در دو عالم۔ اک نام بچاتا ہے مجھے در دو عالم سے، اک ذات جو مجھے بکھرنے نہیں دیتی۔ اور مجھے کوئی بچائے نہ بچائے ناصر، فقط نعت سرکار کی مرنے نہیں دیتی، فقط نعت سرکار کی مرنے نہیں دیتی۔ تو شعر عرض ہے۔ اڑے اوئے، ہو جاندے نے روشن خیال میری، ہو جاندے نے روشن خیال میرے، کرن لگے عربی نبی دی گل۔ ایوان پھلاں دے مہک دے شیر ہوئے میرے۔ اے کرنا سونے دے بدوئے پسینے دی گل۔ نعرہ حیدری۔ لو بھائی جناب، نعت نا ایک شعر پیش کرساں، جسے چوہدری صاحب گل کیتی اس طرح تئی۔ آنا جے او زلفے، جے او زلفے مباف دراز کر دے۔ سجنو جے او زلفے مباف دراز کر دے۔ گرہ میرے خیال دی کھل جاندی۔ مستی وچ اس ساغر جمشید تھی گئے۔ ڈلدی بوند ہوئے تخیل تے ڈل جاندی۔ گل و لالہ، گل و لالہ اگر آب آبشاں کردا، آب بستہ تے ساغر پھر ڈل جاندی۔ بن تصویر ٹر جاندا عزیز مصری۔ او بن تصویر ٹر جاندا عزیز مصری۔ گیا سو، دل بھی نہیں اچھنا اس تو ہور کوئی شعر پیش کرنے نا، کیونکہ شرارتاں کرنا رہنا پڑے۔ بہرحال ایک شعر اس گل تے استاد مونس نا شعر بڑی مدت تو ذہن چ آیا۔ کوشش کر رہے ہیں۔ مولوی صاحب آنے، او کملی والیا، ہائے، کملی والیا۔ تعریف، تعریف کراں تیری چشماں دی جے۔ سکن، سکن نرگس، سکن نرگس پیاریا چمن اندر۔ او تعریف کراں تیری چشماں دی جے، سکن نرگس پیاریا چمن اندر۔ کھلے ویکھ تیرے ابر بارگاہ سوں، کھلے ویکھ تیرے، کھلے ویکھ تیرے ابر بارگاہ سوں۔ او، او، پھرن ویسی دشت و بر اندر۔ ویکھ قمریاں، ویکھ قمریاں تیرے شمشاد قد نوں۔ کرن چاک سینہ باغ عدن اندر۔ مونس چا کنعان دا بھلے یوسف۔ او کنعان کھوہ جلے سٹیا۔ مونس چا کنعان دا بھلے یوسف۔ مارے چھال کے جائے سکندر۔ لو سرکار، دو دو چار شعر ہور پیش کرساں۔ دراصل اج شعر پڑھنے نا موڈ کوئی نہیں سا، صحت نہیں سی مننی، کیونکہ محفل میلاد نہیں سی، اس مارے انکار نہ کر سکیا۔ تاں یہ چلنا پیا، نہیں تاں اتھے ہور کوئی جانا وے، ستویں کالے پر تے لو ہی وے آ۔ آڑاں امی دے صدفے دہن وچوں، امی دے صدفے دہن وچوں، وقت گفتگو در نایاب برسے۔ جوڑی گین برسات اے موتیاں دی۔ بھائی عاشق جی، بھائی عتیق جی۔ جوڑی گین برسات اے موتیاں دی۔ کہ عطار نہیں اور کہ گلاب برسے۔ بھر لے دامن، او بھر لے دامن، امید مفلساں نے۔ او زردار گوہر بے حساب برسے۔ نکتہ چین نہ جوگی لب کھول سکے۔ بھائی امین جی، خواجہ ارشد جی۔ او نکتہ چین نہ جوگی لب کھول سکے، ہر اک سخن آدم لاجواب برسے۔ اور جناب، اک گل ہے عقیدت و محبت بارگاہ رسالت وچ، اس تو بعد متفرق، متفرق مختلف موضوعات تے۔ جو جو شعر تو کوشش کرساں میں پیش کرنا چاہنا، بڑا دل چاہنا۔ تہاڑے نظر کرساں۔ شعر عرض ہے۔ استاد دائم اقبال نا بڑا خوبصورت شعر ہے۔ آنے، آنے اوئے۔ سوہنے بھائی دے پاک دربار والے۔ اوئے سوہنے بھائی دے پاک دربار والے، لے کے آئی اوئے غریب دی شہزادی اے۔ سفر اوئے مسافر دا پے جاوے۔ لو سرکار، دو دو چار چار شعر مجاز نے، اس تو بعد اجازت، کیونکہ اساں بھی سفر آتا کیا پہ تجمل ہو رہی ہے، راتی تے رہنے نہیں ہے، یہ جگہ بڑی ہے ساڑے کول۔ سائیں فیاض صاحب نا شعر آئے، سرکار فرمانے۔ اے شعر نظر کرساں۔ چوہدری اشرف، اللہ دتا، بھرا ہے ساڑے، چوہدری امین، خواجہ ارشد صاحب، عاشق صاحب، عتیق صاحب، او جنے دو بیٹھے، میں نال مڑ جائی رہے۔ اے جی، اہل نزاکت، چوہدری واحد، ساری محفل نائی۔ یہ سننے والے لوگوں نے واسطے بھی بڑا پیارا شعر ہے سائیں فیاض صاحب نا۔ آنا جس نوں دلاں دے درد دسے۔ بھائی اطلس جی۔ او سجنو جس نوں دلاں نے درد دسے۔ اگوں روندا تکیا، اگوں روندا تکیا، دل نوں پھڑیا ہویا۔ ریا زاریاں کردا تے آئی بھردا۔ ڈاڈا عشق دی بھٹی وچ سڑیا ہویا۔ او اتھے کہنے کہانے دی گل نہ رہی۔ او دیوا مت کس نوں ہر کوئی پڑھیا ہویا۔ جنے کوئی صلاح دیو تاں ہنے پنج بھی پتا تو چپ کری بیٹھا رہو۔ اتھے کہنے کہانے دی گل نہ رہی۔ او دیواں مت کس نوں، ہر کوئی پڑھیا ہویا۔ اے جدھر نظر اٹھا کے فیاض تکیا، جدھر نظر اٹھا کے فیاض تکیا، بے وفائی دا ادھر چن چڑھیا ہویا۔ جناب، کوئی شک نہیں۔ میاں صاحب نے فرمایا، دنیا بے وفا محمدا ہوئے، نہیں پالدی کسے دی آشنائی۔ بہرحال، چوہدری واحد، چوہدری آصری، چوہدری عتیق، چوہدری امین، خواجہ ارشد اور چوہدری اشرف، بڑا بتریا شیر خوان احسان، دتا جی، چوہدری صاحب، میرے برادر، تساں راتی جاگی تے آئے ہو، ویلکم تسی میں آخنا، ہے جی؟ تے تساں بھائی جی، تساں نے نام ہی اور جڑے دوست ماڑے بھرا پیچھے بیٹھے، تو ساری محفل نے نام شعر ہے۔ آنا اے دلے دا درد ایسا نا، اے بندہ جب تک کڈھی نہ روے، اے آرام ہی نہیں لگنا۔ تے جے کسے کی دسو تے ایویں تے لوک ہسن لئی پڑے، او جڑا درد دل آلا او پھڑکی چائی پینا، جڑا چوہدری نے دسیا۔ لیکن سائیں فیاض نا بڑا پرانا جیا شعر، بڑی مدت بعد لینا چاہیا اور بڑا اچھا شعر ہے۔ تہاڈی نذر کرنا۔ شعر عرض ہے، راجہ تجمل جی، جانا تساں بھی دور ہے، تے رہنا اساں بھی ہے جی۔ تے شعر عرض ہے، اڑے اوئے، وچ دنیا، وچ دنیا دلا رہ کے گئی اے۔ وچ دنیا دلا رہ کے تے زخم نویں توں دوا وچ کھانا پیسی۔ نمسکار۔ بڑا چنگا شعر پیش کیتا چوہدری ہوراں۔ زخم نویں تے نواں نت کھانا پیسی۔ تھوڑی صحت سیٹ ہونی تاں لٹکا زیادہ لگایا، پر چلو، اساں اپنے طریقے نال محفل کرساں۔ ایہہ گلاں تے سکھیاں نا اساں استاداں لوکاں کولوں۔ میں چنگیاں چنگیاں چاڑی ہوئے، پریشر اتنا ماڑا رولا آیا۔ میں کچھ وی نہ باہر پھر پھتکن نبڑے جنے وی۔ اے جنا کاڈا کڈی جانا ماڑے نال۔ بجھ رہے ہو؟ کئی نسی گئے اتھے تے۔ اے کیمرہ ماریا ادھر۔ اے چاڑھیاں یوٹیوب پر۔ عبدالقادر قادری صاحب دینے نے رہنے والے شاعر ہوئے، انہاں لکھیا شعر آ، اسا مضمون تے آ۔ او سجنو، کھادا ثمر اس نخلِ امید دا نہیں۔ دکھاں دا ثمر اس نخلِ امید دا نہیں۔ آخر ہتھ شاخِ خاردار سلے۔ خونِ جگر، خونِ جگر دے کے جس نوں پالیا میں، اوئے جگر میرا، اوئے جگر میرا وار وار سلے۔ خون خون دیرینہ ارمان ہوئی گئے، شاخ شاخ بن کے خار خار سلے۔ گلزار جی۔ او قادر زخم پہلے اجے ملدے نہیں، قادر زخم پہلے اجے ملدے نہیں، نویں سروں مڑیا کے بہار سلے۔ لو جناب، لو جی، جنہیں پھلاں نال پیار کرو، پھر سلن تاں ہونا بندہ۔ ہے جی، پھر سلن تاں ہونا۔ تے باقی گل ہے، چھوڑے تساں بھی کوئی نہیں، تے نٹھا کدے میں بھی جا۔ شعر عرض ہے۔ تساں تے خالی ہتھ سلن ہوئے نا، اساں نے انگ انگ سلے آ۔ اے تہاڈے سامنے حالت تکی کہ تڑفیا کس طرح۔ شاعر آنا، آنا بیلیا۔ ہمنشین ہے ہمنشین، نہ پچھے جان میری۔ ہے ہمنشین، نہ پچھے جان میری۔ کتنے، کتنے غم، کتنے غم دے سنگ کراں سہہ گئی۔ واہ۔ کتنے تیر، جو اتر گئے جگر توڑی۔ ہائے ہائے۔ او سجنا، او کتنے تیر جو اتر گئے جگر توڑی۔ سجنا، او کتنے تیر جو اتر گئے جگر توڑی، کتنے زخم گہرے، کتنے زخم گہری رگِ جان سہہ گئی۔ میری کریا نوں پی گئے، میری کریا نوں پی گئے صحرا اکھ دے۔ میری کریا نوں پی گئے صحرا اکھ دے۔ کتنے تشنگی دے مارے جان سہہ گئی۔ کتنے تشنگی دے وار زبان سہہ گئی۔ واہ، واہ۔ کیا؟ اظہر شاخِ، اظہر شاخِ تمنا، تمنا دی ویکھ قسمت، اظہر شاخِ تمنا دی ویکھ قسمت، کس قیامت دے بھریے طوفان سہہ گئی۔ ہووے نا۔ قابل داد جی۔ شیرخانی چودھری جی ہوئی ہے۔ ویسے آج کل رول پئی وی شیرخانہ نی۔ اگر شیرخانی سمجھ تے کیتی جائے، ایسی شیرخانی آخنے کہ داد وی نال بیٹھے بڑے اوکھے دن ہونے جانے، دل تھوڑا وڈیرا چاہیے نا۔ جی، اتھا بٹا پرتو تے شیرخان، اٹھواں کالا تے نواں کالا۔ میں او شیدی لین وار کھلائی اڑو، نویں شیدیا کو جی شعر پڑھ اڑو جی دے۔ آہو نویں کالے نال پڑھے شعر۔ کالے ہوئے۔ کسا ویلا پر تجمل اتھا ہی ہے، اتھا استار جڑائی سی جتھا آخری استار، اگے سر نہیں سی جانی استاراں نی، میں تو پر تجمل شعر پڑھ سا گواہ اس گل نے۔ شعر پیش ہے، بڑی پیاری گل شروع ہے۔ چودھری نے ویسے میں رنگ بن جانا چنے نال۔ شعر ہے۔ پانی دے دے، او پانی دے دے، بوٹے نو پالیا میں۔ پانی دے دے کے بوٹے نو پالیا میں۔ بھائی اشرف جی، تساں نظر خاص کر۔ سجنا پانی دے دے کے بوٹے نو پالیا میں۔ لگا بور تے ظالم تروڑ گئے نی۔ ٹوٹے غنچے تے جگر نو گھائل کر گئے۔ گویا جگر دا خون نچوڑ گئے نی۔ میرے اگلیاں زخماں تے نمک مل مل، اتے ہجر دی پٹی چ موڑ گئے نی۔ او اشرف یار، نہیں درد ہوئے ونڈان آیا۔ اشرف یار، نہیں درد ونڈان آیا۔ میری خانہ بدوش کر چھوڑ گئے نی۔ زندگی سفر صحرا دے کھیت ہو گئی۔ زندگی سفر صحرا دے کھیت ہو گئی۔ سایہ شاخ کمال دے سکتی۔ سپی پال کے موتی جوان کیتا۔ سپی پال کے موتی جوان کیتا۔ بخت نظام دی نال نہ دے سکی۔ لو بھائی جناب، ایک دو شعر پیش کرساں کیونکہ کافی دیر ہوئی گئی۔ شاہ ہوراں نی بڑی ہمت ہی اج، اے بھی بیمار سے۔ سچی گل ہے، ٹرنے مجبور سے۔ وہ آخنے کہ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جنہیں سرکار بلاتے ہیں۔ یہ انہاں نی حاضری سی اتھے لازمی۔ اور بھائی تجمل عباس ظفر ماڑے تے آئے۔ اس جنے نا بڑا پرانا تعلق ہے ماڑا، 17، 18 سال پہلے جس لے اساں آواز دتی ہے، پہنچی آئے۔ کوئی 100، 50 پوڑے آلی گل نہیں انہاں نال ساڑی۔ اگر ٹھیکے پر ہی کم ہویا وا۔ اسے بے روز ختم ٹھیکے پر جانے اساں۔ اور اج ابراہیم ایسا اسے گھوڑے ہنکی تے مرنے پڑے۔ میں رکھی رکھے واقعہ مویا ہے کہ ہنکی تے ہی مویا۔ وہ گل صحیح سی۔ شعر ہے قادر صاحب نا، قابل غور۔ اے وی ہجر نے وچ ہی۔ ہجر کوئی وی ہوئی سکنا، کوئی دنیا تو بندے چلے جانے انہاں نی یاد، کوئی سنگی اتھے بچھڑ جانے انہاں نی یاد وچ۔ مثال پرندیاں نی دتی قادر صاحب۔ جلے بہار نا موسم اچھنا، پرندے آ جانے، جلے خزاں اچھنی، او آلڑے اتھے ہی رہنے، او چلے جانے۔ سرکار شعر لکھیا، بڑیاں گھٹ محفلاں شعر پیش ہونے۔ سرکار فرمانے، آنا ننگے آلنے، او ننگے آلنے تے سکیاں ڈالیاں وچ۔ لے پرندے جانے، آلنے ننگے ٹیرنے، او سب چھوڑ کے چلے جانے۔ ننگے آلنے تے سکیاں ڈالیاں وچوں، او پچھے گئے، پچھے گئے نشانیاں چھوڑ پنکھی۔ موسم نال، موسم نال اڈاریاں مار جاندے۔ مٹھیاں نغمیاں، او مٹھیاں نغمیاں دے رشتے جوڑ پنکھی۔ گزرے وقت نوں کون آواز دے؟ گزرے وقت نوں کون آواز دے؟ پچھے نہیں تکدے، او پچھے نہیں تکدے، گردن موڑ پنکھی۔ اے تیرے ذمے کیوں لاواں قصور قادر، تیرے ذمے کیوں لاواں قصور قادر، کچی تنگ سی گیا تروڑ پنکھی۔ آڑے اوئے، ہجر نے لٹیا باغ دل دا، ہجر نے لٹیا باغ دل دا، اج یاریاں مک گئیاں۔ اے کڑوے بول ہو گئے مٹھے بیلیاں دے۔ ہائے او روز پیاریاں مک گئیاں۔ واہ مرشد واہ۔ اور جناب، اس گلا کوئی شک نہیں، صحت چوہدری قمر نی بھی ٹھیک نہیں سی۔ شاہ ہور بھی ماشاءاللہ ساڑے بڑے پیار محبت کرنے، نظر شفقت رکھنے والے۔ انہاں نے حالات سچویشن بھی میں تکنا سا پیا۔ آئی تے گئے، چلو اے بادشاہ لوک ہے، انہاں دا اپنا رنگ کرنا سی۔ تے چوہدری تجمل، راجہ تجمل وی بڑے دوروں آئے سی۔ تے میں وی کوئی ایڈا کوئی پڑھنے نے موڈے وچ نہ سا۔ لیکن گل اے، جنہیں حالات واقعات تکے نا، تے او راجے نے آکھیا، او میں آکھیا نا، جس آکھیا اوپر ہی لاؤ، میں سمجھنا اس نے جذبات فنکار نے کیا ہونے۔ یہ سارے فنکار، بزرگ قابل اعزاز ہستیاں بھی بیٹھی ہیں۔ او ذرا چوہدری قمر گل کیتی، شعر خوانی جتنی سوکھی سمجھنے ہو، اتنی مشکل بھی سمجھو۔ یہ بڑی مشکل گل ہے، پھر بیٹھے ہوئے راجہ تجمل زندگی سوال کیتے کری چھوڑے ماڑا کسے، انہاں روڈاں پوری دوڑی دوڑی ہے۔ گانا مشکل آ، لیکن دل نے درد نال گایا جائے نا۔ تے جلے دل نے درد نال گایا جائے نا، پھر دل آنا لکڑی تو اٹھی اپر ہی لگا جاسی۔ تو شعر بڑا خوبصورت ٹکیا سامنا۔ او سجنا ہجر لٹیا ای، او ہجر، ہجر لٹیا دل دا باغ سارا۔ اج او رنگتاں نیاریاں، نیاریاں مک گئیاں۔ ہیں؟ اوئے کڑوے بول ہو گئے مٹھے بیلیاں دے۔ جی، جی، گلزار جی۔ کڑوے بول ہو گئے مٹھے بیلیاں دے۔ ہن او گلاں، ہن او گلاں پیاریاں، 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 پیاریاں مک گئیاں۔ کیا ہویا کیا؟ پنچھی، بڑا خوبصورت شعر ہے۔ ساڈی الفت دے پاک شہباز میاں۔ ہویا کیا؟ اوئے ساڈی الفت، الفت دے پاک شہباز میاں۔ آخر کار، آخر کار اڈاریاں مک گئیاں۔ اوئے ساڈی الفت دے پاک شہباز میاں۔ آخر کار اڈاریاں مک گئیاں۔ دکھیا اجڑ گئے چمن محبتاں دے۔ دکھیا اجڑ گئے چمن محبتاں دے۔ تے کیا ہویا؟ رتاں روپ ساریاں مک گئیاں۔ لو بھائی جناب، ٹوٹل دو شعر چوہدری صاحب۔ چوہدری پڑھسن، ایک شعر تے اگے کربلا شعر میں پڑھساں۔ پھر چوہدری نی مرضی ہے، تیری مرضی لان دیر، ساڑا کوئی اعتراض نہیں۔ اساں لے جو گھر آلے پاسے کہہ رہے نزاکت۔ اے لکی جگہ اتھا کونی سے موڑنا چاہنا۔ بھاویں گدیاں دیو، ہن شاہ ہوراں کی گھر بھی جان دینا اساں۔ آنے دور نہ منی اس پاسے ہے۔ جمیل قلندر صاحب نے لکھیا شعر آ۔ سکا فرمانے۔ آنا رت ویلے، سجنو رت ویلے دی کردے کویل جاندے۔ بھائی گلزار جی۔ رت ویلے دی کردے کویل جاندے، گھراں والے جاں گھراں نوں جان چھیتی۔ گئیاں جان سب سسیاں روپ دیاں، پچھے پرت گئے خان مہمان چھیتی۔ واجاں ماردے، ماردے، او یار مغرور۔ اتھرو ہار، گل موتیاں پان چھیتی۔ اے کتھے لبھنا اے قلندر گواچیاں نوں۔ بھائی شریف جی۔ اے کتھے لبھنا اے قلندر گواچیاں نوں، جنہاں لبھ لے گورے مکان چھیتی۔ اوئے اوئے۔ کدھر اڑ گیا وہ رنگ محفل، کدھر اڑ گیا وہ رنگ محفل، شمع دا شب میں اداس رہ گئی۔ اے دل والے کر گئے کیوں دمدم خالی؟ اے ایہو سوچو اے خیال کی آس رہ گئی۔ اے بڑی مستی وسکار کمائی دیری۔ اے شاعر کی او غم غم اے شراش رہ گئی۔ اے اجڑ چند قطرے میں جاندے حسرت۔ اے سنگت میں کچی گویا پاس رہ گئی۔ لو بھائی سرکار، آخری شعر آ، کیونکہ شاہ صاحب نا خیال رکھنا پڑا کہ یہ بھی بیمار سے، اساں بھی صحت نہیں سیٹ۔ آخری شعر۔ یہ نکا نہ جاسی سویرے کالج وچ، بڑی مہربانی نے آئے، شکریہ ادا کرنے شاہ جی صاحب، عثمان اور رایا جی اور مقصود صاحب۔ ایک شعر واقعہ کربلا تے ہے، ایک چوہدری صاحب پڑھسن، تے اساں انہاں نے خیال رکھنا پیسی۔ اگلے ہفتے محفل ہی پہلی تاریخ۔ اس کی حاضری دیسو جناب، اچھی محفل ہوسی۔ چوہدری گلزار صاحب ہے، چوہدری اطہر صاحب بھی ہے، حافظ صاحب ہے، حافظ مظہر صاحب۔ ہل ٹاپ دا پرانا ساڑا ہال آ اتھے، بڑی اچھی محفل ہوسی۔ پہلی تاریخ ہے جی، پہلی، فرسٹ ہے جی۔ ٹائم نا تقریباً 7 اک بجے اتھے سارے پہنچن جانے کہ اساں کہہ ہے جی۔ سارے سنگت دوستاں دعوت دینے اساں۔ بھائی امین جی، خیال کرسو تساں وی۔ سلپ نہ کریے۔ حافظ مظہر صاحب حسن جی نال۔ سارے سنگت دوستاں خوش کرسن او۔ شعر جناب جمیل قلندر صاحب لکھیا ہے بھی۔ واقعہ کربلا تے ہے۔ یہ شعر اس نے پیش کیتا اور کسے شعر خوان نہیں پیش کیتا اس کی بھی۔ اسپیشل شعر کہندے ہوئے اساں۔ اہل بیت شرف۔ چوہدری اساں ڈرانے کسے سارے تہاڈے ہی ہیں یار، کہ کتھے آ ساڈے کول ڈسٹرکٹ پورا تساں نا پیچھے بھی نہیں۔ اتھے ہی تساں نے۔ مہربانی۔ چوہدری تساں کوئی انتقالی تھے یار۔ پھر ہے۔ لے نہیں چاہونی مڑ خیر۔ آنا لکھیا کاتب ازل حسین سید۔ لکھیا کاتب ازل حسین سید۔ او نوک قلم دیاں تحریراں تلے۔ بخت زہرا او زینب دے لکھن لگیاں۔ لکھیاں صغریٰ سکینہ تقدیراں تلے۔ بیٹھی بھین فریادی سی وچ خیمے، تے معصوم پیاسے، تے معصوم پیاسے سن تیراں تلے۔ او سجدہ شکر او قلندر کر ہیٹھ خنجر۔ سجدہ شکر قلندر کر ہیٹھ خنجر، کیتا پیش سر سید شمشیراں تلے۔ آؤ جناب، کیونکہ ٹائم ساڑے کول ختم ہو گیا تقریباً۔ یہ ذوق اور درد ایسا کہ جہاں جا کے ٹرنے جاسو، انشاءاللہ تساں کی پوری رات بھی بالاں اللہ نبی کرو سے بٹھائی سکنے۔ لیکن جناب پیر ہوراں نا، عرفان شاہ صاحب سرکار نا، یہ میرے لگتے بڑا شکریہ۔ خاص کر راجہ تجمل، ساڑے دوست بڑی دور تو آئے اور حقیقت گل ہے، جنہاں بھی نے یاد کیتا، عیسیٰ چوہدری جی جینا رہیا تے پجی۔ اس گلا شک کوئی منہ تے تعریف کرنے نا میں عادی نہ، لیکن جڑی کسے نی خوبی نہ ہووے، او نہ بانا نہیں بڑا اختر بڑی میرے وچ۔ اللہ اس کی بھی خوش رکھے۔ چوہدری قمر صاحب ذوق آدمی ہے۔ ذوق صاف ظاہر ہے، شوق کرے تے پھر شوق کرے۔ بھیڑے رونے نال چپ چنگی ہوئی جائے۔ اساں بھی خیر، تساں نی محبتاں کر ٹردے رہنے آں، جو کچھ آں تہاڈے سامنے آ۔ دعا کرے، اللہ چنگی ہو رہے۔ شیروانی نالوں انسان بننا چنگا ہوئی جائے تو بڑی بات نہیں۔ شعر ایک مرشد نے اجازت نال، کیونکہ سید بادشاہ ہے۔ اساں، میں انہاں نا بڑا ہی تابعدار اور محبت کرنے والا۔ یہ جو کچھ ہے انہاں سخیاں نا صدقہ۔ شعر اس طرح میں پیش کرنا۔ اساں دیسوں پردیس آں میرے دوستو، ساڑے بھین بھرا، ساڑے ریلیشن ریلیٹیو، ساڑیاں ماسیاں، چاچیاں، ماواں پردیس، اس وطن وچ، پاکستان وچ ساڑا جڑا دیس ہے۔ تے ماواں نے دل بڑے نازک ہونے۔ ماں او ہستی ہے میرے دوستو، جس نا کائنات اللہ نبی تو بعد مخلوق کو بدل نہیں ہے۔ ہر رشتے نا اپنا مقام ہے، لیکن ماں نا رشتہ ایک ایسا رشتہ ہے جس نا کوئی توڑ نہیں ہے۔ تساں نا بچہ، مثال میں ہمارے زید کا بکر کوئی ہوئے، جد اس دیس تو پردیس ٹرنا نا، تے ماں نال ملنا، تے ماں آخنی، بچیا، اللہ خیری کرے، مڑ خیری ملاقات کرے۔ اے نہیں آخنی، آخنی اپنا خیال رکھی۔ قطعاً نہیں آخنی ماڑا نہیں خیال رکھی۔ ماں آخنی، پتر اپنا خیال رکھی۔ کسے نو کوئی پتر ایک ماں نال جدا ہونا، دیس تو پردیسا جانا۔ جلے اتھے اچھنا، اس انگلینڈ دیاں رنگ رونقاں، اتھے نے پاؤنڈ زر دولتاں، چمک دمک دنیا نی دیکھ کے اس ماں کی پچھے بھل جا۔ او ماں پچھے دن رات اس کی تسبیح نے دانے یاد کرنے۔ مدت گزر جانی، کسے حالات وچ، سچویشن وچ گزرنی، بیمار ہو جانی، تے بچے نی جدائی۔ دائمی اقبال آکھیا ایک جگہ، ماں درد اولاد دا جاندی ہے۔ لگے رہو۔ ماں درد اولاد دا جاندی ہے، جیڑی نال رکھے سینے لا کے تے۔ ماں نا درد اس اولاد نا درد پچھو تے ماں کولوں ہونا، اس کولوں پچھو۔ الغرض مختصر بندہ اتھا آ جانا، ماں پچھے اس نی یاد وچ، اس نی اڈیک وچ، اس نی محبت وچ، دیہاڑے گننی، پچھنی پالنی، اونوں یاد نہیں رہنے۔ وقت گزری جانا، ماں بیماریاں وچ، اس وچھوڑے ہجر دی اگ جدائی وچ بہنی بہنی، موت نے منہ وچ گور چلی جانی۔ کچھ وقت گزرنا، کوئی چنگا جیا دوست آنا، اس آکھیا، دوستا، کیا دوستی ہے؟ تیری والدہ میری والدہ ہے۔ او تے تڑپی تڑپی بھی بسترِ مرگ تے مرنی آ پئی۔ یار، اے دنیا نے دھندے نہیں گے مکنے، نہ ہی تھک بندہ رجنے ہی۔ او سوریا جا، اس اپنی ماں کی مل آ۔ مختصر گل، جلا او جانا مدت بعد اپنے گراں محلے وچ جی کار کھلانا، لبے سڑک تے جا کے، لبے سڑک تے قبرستان ہونا، اتھے تکنا بندے پہ کٹھے ہوئے وے، تے پچھنا، آخنا، یار، اے کون ہے؟ انہاں آکھیا، فلاں مائی بزرگ مر گئی ہے۔ تے آخنا، اے اج میری ماں مر گئی۔ اس منظر تے، اس بات تے تہاڈے اک شعر پیش کرساں اس دوا نال کہ جنہاں دیاں ماواں حیات ہے، اللہ نا سوال ہے، انہاں دی خدمت کرو۔ یہ بڑی دولت ہے۔ ایدی قدر ادوں پینی جدوں اے سرمایہ چلا جانا، تے جنہاں دیاں ٹر گئیاں، دعائے مغفرت فرمایا کرو میرے دوستو۔ تے شعر ماسٹر نثار نا، منظر تہاڈے سامنے ہے، تے شعر سنو۔ ماں نی فریاد پچھے۔ واہ مرشد۔ ماسٹر صاحب آنے، او سجنا، ماں نی یاد، او سجنا یاد، یاد تڑپاتی رہی اس کی۔ ماں آنی بھی تو اس کی یاد تڑپائی تڑپائی بھی مار گئی۔ جڑا چند سال ہوئے گیا، خط پتر فون کرنے میں رہ گیا۔ کون؟ جس کی میں ہتھے الوداع کیتا سی دوا دے۔ او سجنا یاد، یاد، یاد تڑپاتی رہی اس کی۔ کس کی؟ جسے وداع، جسے وداع، جسے وداع پردیس میں کر چکا تھا۔ یاد تڑپاتی رہی اس کی۔ ہویا کیا ہے؟ جا پردیس، جا پردیس، اسے کوئی بھول گیا۔ او سجنا جا پردیس، اسے کوئی بھول گیا۔ سجنا او بھلی گیا، لکھا ہے، آنی جائے۔ اس کا زندگی، اس کا زندگی سے جی بھر چکا تھا۔ یاد تڑپاتی، تڑپاتی رہی اس کی۔ آہ۔ ہویا کیا ہے؟ انتظار کرتے کرتے تھک گیا کوئی، انتظار کرتے کرتے تھک گیا کوئی، ہاری حوصلہ، ہاری حوصلہ جہاں سے گزر چکا تھا۔ یاد تڑپاتی، تڑپاتی، تڑپاتی رہی اس کی۔ تو کیا ہویا؟ آنے والا، آنے والا جب کبھی آیا نثار واپس۔ آنے والا جب آیا نثار واپس، انتظار تھا جسے وہ کر چکا تھا۔ میرے دکھاں وچ کن شریک ہووے۔ مائی دکھ درد نا سہارا ہونے۔ اوئے میرے دکھاں وچ کن شریک ہوسی؟ کون بجسی ہن دکھڑے نال والیے، او نال والیے۔ دل چادر جو کبھی نہ رہن والا۔ اے سوندے گزر گئے، اے سوندے گزر گئے امن و قرار والے۔ ہتھ چائی کے کن دعا منگسی۔ او پترے کی خیری رکھی۔ یا اللہ اس کی خیری رکھی۔ ماں دعا ہونی نا۔ ہتھ چائی ہن کن دعا منگسی، سخن بولسی لطفوں ادار والیے۔ اے ہتھ چائی ہن کن دعا منگسی۔ اے سخن بولسی لطفوں ادار والیے۔ اے کر مڑن دی کوئی فراق کس نوں۔ ہن کن ٹکا رکھسی، ہیں؟ کدوں اچھے؟ اے کر مڑن دی کوئی فراق کس نوں۔ اے آئے افسوس مارے انتظار والے۔ آ میریا، الوداع آکھا فی امان اللہ۔ ٹھیک ہے جی، الوداع آکھا فی امان اللہ۔ الوداع آکھا فی امان اللہ۔ گھڑی آن وی کیسا خدایا فضل۔ الوداع آکھا فی امان اللہ۔ گھڑی آن وی کیسا خدایا فضل۔ ہن تے کھیڈ اے ساری مقدراں دی۔ رل مل بیساں نہ بیساں خدایا فضل۔ جینے رہے تے سومتا یار باقی۔ گلے تو سب نے سا خدایا فضل۔ پارک پاتا معبود دا نالو گستاخ۔ اے پارک پاتا معبود دا نال گستاخ۔ اے کرنے یاد ایسا خدا فضل۔ مہربانی جی، کوئی غلطی تے معذرت۔